السلام علیکم سنگت آک، اینو نن ہنان کیشنگی ءِ۔ اور the time سنگت آک کل نن ہننگ ٹی واپس نوشکے ءِ۔ اور استاد شہزاد نذیر نن تون تولوک ءِ۔ اوڑے گڑا جوان ہیت و گپ دیوان مسنے۔ تو داسہ نمبر ہنا دا سنگت ءِ تینا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چے حال بھائی، ٹھیک ٹھاک؟ اللہ احسان، طبیعت ٹھیک؟ شکر، شکر الحمدللہ۔ تعارف ہوتی پہ کنا کہ نام تی کھائیں؟ منی نام محمد ہاشم انت، مخلوق منا پیار ہے تا خاخر گوشی۔ صحیح، ٹھیک ہے۔ دگہ گڑا حال حوال تی، طبیعت تی، صحت تی؟ اللہ کرم، شکر، سلامتی۔ صحیح۔ اچھا، نون تا ہمدا شہزاد بارو ایک شاعری کرتے اور شمد اسٹارٹ بگر دوارہ ہوتی ایک لیکو یا دیوان چیزیں شیئر کرنا تاکہ یوٹیوب چینل کامریڈ امیر برو سر بھی۔ جی۔ اڑے نوشکے شاعر نون جوان زاننت، شہزاد نذیر آ بس دلا داران۔ واہ، واہ۔ کبتبی کوان دیگرین زردی کوربیا، ظالم کامریڈ تی پدان گڑدی۔ واہ۔ من بیلیت کرتن کریم پاپا کستان پمن نالی سنگین قبرستان ماشینا سوارن کے جادمی پلکن کے ترموزا کشتمی بورگولے ملک۔ واہ۔ آسمان دیما کی چلو چار جانزنت شیراز مردم مچ پری رازنت زیبولے بالاد سنجیدے درخت شاہدی دارین کامریڈ نان ابو بخت۔ ملکموت زورے گرتمی ساوا من دی خیر شومی دنیا وا۔ روسیا سوارن کی روسی می اشتے من شیشہ گا سیل کرتن نوشکے گشتے۔ روسیا سوارن کی داتونے دندام نا تبا کرتم خالق بندہ۔ شیشہ گان جال کن، شیشہ گان جال کن کی بازوا گرمن کی من بین قربان کی بورگولے اندین۔ ماشینا چپکو کی مودے پل کیننت یکیا شومت آدگا چونیننت۔ واہ۔ زارونا کڈا کن خنتے ٹی ڈونگو چاغے کے کاوا کن دوست خواکا مونگو۔ ایر گواتے کشک پیرو جماری نوشکے کن کامبو کے موسم سائی۔ واہ، بھاز زبردست، سنگت آک، چینل ءِ سبسکرائب کرے کامریڈ امیر بلوچ، اور دا شعر آتے نم بننگ ٹی اور مزید اونا ویڈیو ہم جوڑ کیوہ، تو دا سنگت نا بھاز خیال ءِ تخرے۔ دا ننا اسہ بھلو تخلیق کار اسے، اور دانا تخلیق، دانا صلاحیت آک، نوشکی نا سنگت، نوشکی اسہ بھاز زرخیز و علاقہ اسے، مردم خیز و علاقہ اسے، تو کنے امید ءِ کہ دا سنگت نا نم حوصلہ افزائی کیرے، نما بھاز بھاز منت وار۔